اساں گڑ کھاوݨ آئے ودے، گڑ وغیرہ لڳا پئے سی۔ اے ماحول بݨیا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اندر میوے والا گڑ ہی ہے۔ السلام علیکم دوستو، آج نئے ولاگ کے ساتھ ہم۔ اڄ شام کوں اساں ڳئے ودوں گودا ٹرݨ پھرݨ تے ایاں چپلاں وغیرہ گھدن سے۔ تے جوان بھا کنوں ایݙے کھڑے۔ سݨاوے، سردی تاں لڳی ودی کائے نا سردی؟ پتہ نہ پچھ، بھا ٻالے تاں ہاں۔ آ ڳئے۔ سردی سردی کیویں لڳی ہے؟ سردی وی چھتی لڳی۔ ݙیال شیر جوان، بھا کھمدی ہے؟ ہاں؟ اے ݙیکھو سئیں، اساں جھڑگاں مچائی کھڑوں اڄ۔ ہائے ہائے ہائے۔ ٻہوں سردی ہے تے رکشہ چاہیوں، اے رکشہ ساݙا لوڈ تھیندا پئے چپلیں دا۔ مری دا علاقہ، مری دا۔ مری دے علاقے اساں ڳئے ودوں۔ کیویں بھائی شیر، مری دا علاقہ ہے نا؟ ہاں؟ کیویں بھائی، مری دا علاقہ ہے؟ واقعی مری دا علاقہ ہے یار۔ اے گودا جھڑگے ݙیکھ بر بھا دے۔ ݙیسیں آل امجد۔ سئیں، وی آئی پی ماحول بݨ ڳئے بھا دے نال۔ سردی لہہ ڳئی، جگہ نہیں لتھی؟ لہہ ڳئی، لہہ ڳئی، شکر الحمدللہ۔ ہݨ ریڈی ہے نا کہنا؟ ہاں، ترے چار انڈے کھادے تے پھر ٹھیک ہے۔ ہائے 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 ہائے۔ پتہ جوان مچ سانی تے نے تے ساری یہاں سردی لتھی نے۔ چپلاں لوڈ تھیندیاں پئین، اساں چپلاں چاوݨ آئے سے۔ چپلاں لوڈ تھی تے اساں ولا ویسوں۔ راجہ سردی کائنا لڳسی؟ نہ، چولھا، چولھا چلا، انڈے کھاؤسوں۔ اے تیری خیر ہوئے۔ یار چوکھے منٹ دا کوئی سفر ہے راجن پور؟ اے تقریباً ادھ گھنٹے دا سفر ہے۔ اے ہاں، ادھے گھنٹے دا ہے۔ جی، جی۔ جی وے جی۔ اڄݨ تک بھا ٻلدی پئی گودا۔ ہݨ سردی لہہ ڳئی کائنا؟ نہیں، وی آئی پی بݨ ڳیا، وی آئی پی۔ وی آئی پی بݨ ڳئی؟ ہاں۔ اے ہاں۔ ٹائٹ موجن۔ وی آئی پی۔ وی آئی پی۔ پتہ سارا سرائیکی دے الفاظ ہے، وی آئی پی ہوندا مطلب ہے ٹائٹ تھی ڳیا، ٹائٹ، ٹائٹ۔ ہاں من، ڳالھ ڳولی ہے۔ ہاں، ٹائٹ۔ خدا سا ہݨ سردی مردی لڳ ݙیسے۔ رسا چھکیندے پئین، چپلاں لوڈ تھیندیاں پئین۔ اساں کوں مغرب تھی ڳئی، اساں راجن پور کنوں 15، 16 کلومیٹر تھی ویسے نا دور؟ نہ، اتنا گھٹ نہیں، تقریباً 12 کلو ہے۔ آیا؟ ہاں، 10، 12 کلو ہے۔ اچھا، 10، 12 کلومیٹر ہے۔ ہاں۔ خدا اساں 10، 12 کلومیٹر دور اچ آئے کھڑوں راجن پور دے۔ اساں اپݨی دکان چھوڑ تے چپلاں گھنݨ آئے کھڑوں، چپلاں گھدن سے انہاں نوں، چپلاں گھن تے ولا اساں ماشاءاللہ روانے تھی ویسوں۔ تے اساں کوں اے بھا شا ٻلدی پئی ہے۔ ایݙے ݙیکھ، اساں سردی وغیرہ لہیندے ودوں۔ کیویں چھوٹو، سردی ہے نا گودا؟ سردی کائنی لڳدی تیکوں نا؟ کائنا؟ الا سہی تھولا جی یار۔ میکوں تاں یار وݙی سردی لڳی ودی ہے۔ وݙی سردی ہے گودا، ہاں۔ ݙاڈھی سردی ہے کائنا؟ کائنا؟ ݙیکھو گودا، آؤ ادا، ہتھ سیک ونڄو۔ السلام علیکم دوستو، آج تک اساں ٻاہر دا ماحول۔ کیویں جوان محنتاں کیتی تے آپ دکان تے کیویں کیا صفائیاں۔ جوان صفائیاں وغیرہ کیتی پئے، مڈ دا اݙا لئی پئے گودا۔ ایݙے ݙیکھ محبتاں، محنت وݙی کیتی پئے گودا۔ اے سامݨے نادرا دفتر ہے، اے ݙیکھو سامݨے۔ اے اساں مارکیٹ وچ کھڑے سے، راجن پور انڈس ہائی وے دے اُتے مارکیٹ ہے۔ اے ساݙا گڑ دا اݙا وغیرہ ہے۔ تے اساں اے ݙیکھو اے سامان وغیرہ کھنڈیا پنڈیا پئے۔ امسن ساݙے چھوٹے بھائی سامان وغیرہ سیٹ کریسن۔ جوان اے اپݨے اݙے کوں ایویں سجیندا ودے۔ اے پچھوں گھاہ وغیرہ ملدے جوار دا۔ پہاڑی گھاہ ہے، پہاڑی۔ اینکوں نہ کھاد ملدی ہے، نہ سپرے لڳدی ہے۔ اینکوں، ہیں گھاہ کوں کشے کائنی لڳدی۔ ایں صرف پاݨی تے پکدے، پہاڑی پاݨی تے بارش لڳدے تے اوہو پاݨی ݙیندن۔ اے ݙیکھو کیویں گھاہ ہے۔ اے مال کھمدے تے ایہا کھیر ایویں ݙیندے نا، گھاٹا ٻٹ کھیر ہوندے تے بہترین۔ ݙیسیں حال گودا، کیا حال ہے تیݙا؟ ہیٹی محنتاں کیتی پئیں گودا دکان تے، ہاں؟ ہاں، روزی کرݨی ہے، انہیں صفائیاں ستھرائیاں، ترکا وغیرہ، ہاں؟ نفس ایمان ہے۔ برکت ہی تھیندی ہے۔ او کیوں آہدن سیاݨے، مثال ہے، حرکت نال برکت ہے نا۔ ایویں ہے جا کائنا، حرکت نال برکت ہے نا۔ بالکل۔ بالکل۔ ݙے حال گودا، مڈ چھڄ ڳیا نا اڄ، ماحول شول بڑا نا پئی، ہاں۔ ہاں، صحیح ہے۔ اپݨا بندہ ٻاہندے، دھوڑ مٹی نہ اُݙے۔ بھلا کھنگ، نزلہ، دمے دے مریض بندہ تھی ویندے۔ بالکل، ہر شے توں بندہ پرہیز کرے۔ صحیح ہے۔ صفائی ستھرائی۔ بھلا اڄ گاݙی کائنی وکی کل کیا؟ نہ، نہ، گاݙی وکی ہے، انشاءاللہ۔ اچھا۔ تھوڑی بچی ہے۔ اچھا، تھوڑی بچی پئی ہے۔ اڄ بھی منگویندا پئیں مڈ ولا؟ سویرے سونا۔ اچھا، کل سویرے۔ اڄ ہی تل خالی کریسیں؟ تل خالی کریسیں۔ اے ہا، ماشاءاللہ، ماشاءاللہ، محنت آ کیتی وے جوان۔ ݙیکھ، سویل سویلے آیا 6 وڄے، جھاڑو شاڑو مارے، جھاڑو شاڑو مار، ولا اپݨا ہی مجھ شجھ کوں سیٹ میٹ کریندا پئے۔ ݙیکھ، اے ݙیکھ جوان، ماشاءاللہ، کاہیاں شاہیاں تے کنڈا وغیرہ اوکے کیتی ٻیٹھے۔ تے ماشاءاللہ محنت ہے جوان تے۔ ݙیکھ کیویں سجا کھڑے گودا۔ تے ݙیکھ چاروں طرف جھاڑو ماریس، ایݙے مار ڳئے جھاڑو۔ تے ݙیکھ ماحول بݨا ڳئے، آخری بݨا ڳئے ماحول۔ آ سنی، ݙیسیں حال سنی فٹی۔ خیر، اڄ گڈیاں شڈیاں پئی کھڑی، سردی کتھاں ہے گودا؟ سردی ہے؟ نہ کر یار۔ اساں اپݨے دوست کوں بھئی سردی ہے یا کائنا۔ اے گڈی جیڑھی کھڑی ہے سائیڈ ݙیکھ۔ ہائی وے تے ودے تھے۔ اساں ہݨ ویندے وی دوست کوں ملݨ۔ اے دوست کنے ہوٹل وغیرہ، چاہ شاہ، پاپڑ شاپڑ، بسکٹ وغیرہ لئی پئے۔ ݙے حال سنی کیا نے بے سردی کتھاں ہے یار؟ اے ݙیکھ اساں کینسے ودے تھے، نہ گڈی، نہ کشا ہے۔ توں ایویں دھاڑ دا لائیں سردی ہے گودا۔ اچھا۔ اوئے یار، پاݨی دا وارا آوی۔ نہ کر یار۔ پاݨی دا وارا تاں جمعے رات دا ہوندا، توں اڄ وی پاݨی دا وارا لائیں۔ آیا۔ واہ سئیں واہ۔ گودا اساں، گودا اڄ رات ساݙا پاݨی دا وارا، جمعے رات کوں یا پاݨی دا وارا کوں کائنی تھی ڳیا، ہݨ چینج تھی ڳیا، منگل پاݨی دا وارا ہے۔ کیویں نا گودا، پاݨی دا وارا منگل ہے نا ہݨ؟ منگل ہے۔ اے ہا۔ ترے ڄہاڑے پاݨی دا وارا ݙے ݙتے نے، ہاں۔ جی جی۔ سیو پاݨی ݙیندا رہݨی نا۔ آ ݙتے وے۔ ہاں جی۔ کت کوں دھاتو، آپ کوں دھاتو یا آپ کوں دھاتو؟ ݙیکھ، اساں تہاݙے صفائیاں وغیرہ کروا ݙتے، اللہ دا بندہ۔ تساں کہنے ٹائم تے ݙیکھو کیا ٹائم تھی ڳئے۔ 8:30 تھیندے پئن، کہنے ایویں اے ٹائم ہے تہاݙا دکان تے آوݨ دا؟ ہاں سئیں۔ خیر ہے سئیں، منہ دا کے کرنے پئے موٹر سائیکل کوں، خیر ہے؟ ایویں ہوندے، اے جیڑھا شیر جوان تھیندے موٹر سائیکل منہ دا کرنی۔ کیا تھی ڳیا سئیں؟ ہائے، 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 ہائے۔ او پمپ دا، او ݙیکھ، او ݙیکھ، او سامݨے نال ہے پمپ، او سامݨے پمپ ہے، اللہ دا بندہ۔ پٹرول پوائی آویں آ، مکھی چوس ہے میݙا گودا ہے۔ مکھی چوس ہے یار میݙا گودا۔ بس 70 روپے دا پٹرول پوائی آ ہی کوں۔ جا، بھلا جوان ڳئے تے ہن، 8:30 تھی ڳئے، ہݨ نکل آئن۔ گودا صاحب، اساں تہاݙے جھاڑو مارن سے، ݙیکھو صفائیاں کیتن سے، صرف اساں پھٹا نہیں کڈھ سڳدے، پھٹا ساکوں کڈھݨ بخار آ ویندے۔ 102 تے بخار۔ کیویں سی چاں؟ ایویں نا، 102 تے اندر نا۔ ہاں، ٻیا گودا سئیں۔ ٹھیک ودو سئیں۔ ہݨ ساکوں چھٹی ہے یا کائنا؟ بھلا ساکوں پٹرول دے پیسے ݙیو۔ پٹرول دے پیسے تاں ݙیسو سئیں۔ ہاں، کڈھو سا، کڈھو، ماشاءاللہ، کڈھو۔ او پیسے کڈھ گودا۔ آ، شاباش۔ ایتھے گودا دا بٹوا ݙیکھ، خیر۔ گودا پھلو چئی۔ شاپر وچ پئے نی پیسے، ہاں۔ او یار، سردی ہے، دھاں تے ٹھڈے پاݨی وچ۔ اسی ٹھڈے پاݨی وچ دھاتو۔ چوکھے نسی۔ اے 100 تاں کائنی سی، 50 ہے۔ 50 دا پٹرول کتھاں نے یار، 50 دے نے جو۔ رتا نوٹ کڈھو، ساوا، ساوا، اے ݙیکھ، یار، اے کیا ہے یار؟ میں فقیر تاں کائنی پیندا تاں میݙے ݙیکھ، سارے ٻدھ کے والے ݙے ݙتے نے۔ گودا سئیں، آئے موبائل کائنا گھنسو سئیں؟ سئیں، ہݨ ساکوں پکی چھٹی ہے یا کائنا گودا؟ سردار صاحب، سئیں۔ سولا چھک دا اچا آلا۔ چھٹی ہے سوہݨا۔ آ، ݙیکھو، اساں گودا ہݨ ویندے پیوں۔ گودے کنوں پیسے مار گھدن تے پٹرول دے۔ آ، تیݙی اے خیر ہووے۔ اڄ ٹرسوں پھرسوں گودا۔ او گودا، اڄ ٹرسوں پھرسوں، ہاں۔ مار مسے آ جی گودے کنوں پیسے مارے تے پٹرول دے۔ گودا، اے کیا کر رہے ہو؟ گودا سئیں۔ سردار صاحب، موٹر سائیکل دا ݙیکھو حال، تساں تلے منہ دا کیتے، موٹر سائیکل دی لائٹ کیا نے نکھڑی ڳئی ہے۔ ایویں تاں نہ کیتا کرو غریبیں نال۔ اے غریب موٹر سائیکل ݙیندن، ݙوجھا انہاں دا تباہ ہی کر ݙیندن، وائے ہوئے ہوئے۔ کھڑو سئیں، کھڑو، کھڑو، ہک۔ ڄم ڳئے، ڄم ڳئے، ڄم ڳئے، ڄم ڳئے۔ کیا ڄم ڳئے گودا؟ لائٹ۔ اچھا، لائٹ ڄم ڳئے، خیر ہووے۔ ادا اساں ہݨ ویندے پیوں اپݨا گھر۔ کوئی اساں تڑ شڑ کریسوں، تیاری کریسوں، کھوتا وی ݙکھیسوں اساں۔ ول ویسوں اپݨی دکان تے۔ اساں گڑ کھاوݨ آئے ودے، گڑ وغیرہ لڳا پئے سئیں۔ اے ماحول بݨیا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اندر میوے والا گڑ ہی ہے۔ اے ساݙے گودے صاحب جھاڑو چئی کھڑن گودا۔ آ تیری خیر، آ تیری خیر۔ گودا جھاڑو مارا۔ گودا۔ گائز، اساں ہݨ ویندے پیوں اپݨی دکان تے، تے اساں اڄ گڑ وغیرہ چاہندے پیوں، تھوڑا مٹھا وات کر گھنوں۔ گڑ کوئی اساں کھمدوں میوے والا گڑ۔ اے اساں میوے والا چاہندے پیوں گڑ، ہاں سنگت۔ تے اے کپ وغیرہ رکھی ہے، شکر وی ہے۔ اساں ہݨ ویندے پیوں اپݨا دکان دے اتے، تہاکوں دکان ہی ݙکھیسوں اپݨی اساں۔ تے سنگت، ساݙے نئے ولاگ تے انتظار کرا ہے۔ ٹھیک ہے نا سنگت؟ اوکے دوستو۔ گودا سئیں جھاڑو مارو ہاں سئیں۔ اللہ تیری خیر۔ گودا سئیں، جیویں پچھلے سال ولاگ بݨایا ہاسے، اڄ او ولاگ کݙݨ بݨوں ولا؟ 12 صوبے والا سئیں۔ اچھا۔ آ تیری خیر ہووے۔ گودا سئیں آہدے 12 صوبے والا اساں ولاگ سٹارٹ کریسوں، کوئی تہاکوں یہاں ݙکھیسوں اساں وی۔ دھاڑ دھاڑ میرا وزن اڳوں پچھوں تھی ڳئے، ولا ساکوں نہ اعتراض کریں۔ کیویں چاچا؟ ساکوں اعتراض تاں کرݨا ݙیسیں؟ نہ، ویسے خیر ہی۔ ہاں۔ توں میݙے اتے لݙ ݙے۔ ہاں۔ ہاں، رکشے تے جیوے، جیوے، خیر۔ تیرے اتے لݙ ݙیواں؟ میݙے اتے لݙ ݙے۔ توں چپل ایہ ہک چیسیں، ݙو چیسیں؟ میں؟ ہاں۔ توں 10 لݙ ݙے۔ نہ چا تے بھائی، کہ جیڑھا تیݙا اے ڳٹھ، جیڑھا ڳٹھ تیݙا قد تے 10 چینی۔ قد کوں نہ ݙیکھ جوان تے جتنا آ تیری خیر۔ اچھا ڳالھ سݨ، جوان ساݙا ہے۔ ٹھیک ہے۔ رسا اڄ تیݙا پیا ترٹ۔ ٹھیک ہے۔ تاں ولا تیݙی خیر کائنی، ٻیڑے رسا انج نہ چا تے آویں۔ نہیں ترٹدا۔ کنا ترٹسے؟ سائیں میں ترٹ پوساں، رسا نہ ترٹسی۔ اے ہاں۔ ہاں۔ تیݙی خیر۔ بڑا جوان آہدے رسا ترٹ پوسے، میں کنا ترٹساں۔ تے گھن کوݙو۔ ہیلو۔ اللہ خیر کرے۔ ہاں، پیسے ڳئے نا۔ اساں تاں اتھاں ڈالے ٹنگوا تے، توں پٹا تیݙا کیا چیز ہے؟ جی ہاں، ڈالے ٹنگیندے جی، ڈالے۔ ڈالے، ڈالا ٹنگیا تے رکشا نہیں ٹنگیندا۔ ݙیکھ گھن۔ ساکوں اللہ تعالیٰ دی دعا ہے۔ گودا ٹرے پھرو پہلوانو۔ اڳوں نہ کھڑو۔ چھوڑ دو۔ شاباش، شاباش۔ او چپ کر لے۔ ہک منٹ صبر کر۔ مار کر۔ مار کر۔ مار کر، توجہ۔ جیوے فرحان جیوے۔ جیوے فرحان جیوے۔ مارکا، اگر کشتی مزہ لینی پئی تاں تاڑی سݨاؤ۔ او خیر وی۔ جناب نواب راشد حسین صاحب، اساں تساݙے شکر گزار۔ کیا ہی بات ہے یار، ایہ شیر سݙوا ݙیندے ساکوں، جیڑھے میدان تے چہل پہل مچا ݙیندے۔ اے نواب صاحب، تساں کوں ہک ڳالھ ݙسݨ چاہنداں۔ بھائی جان، جان صاحب، کمال مہربانی، اپݨے بیٹے کوں پہلوان بݨائے۔ اساں انہاں دا وی شکر گزار۔ مارکا، اے جیڑھے جان صاحب ہے، تے جان سردار صاحب دے ٻال ہے۔ کمال مہربانی، تاڑی مارو جان۔ اوندے واسطے۔ شاباش۔ اے جام صاحب شکریہ۔ جام صاحب دے ٻال وی پہلوان بݨدے پن، کیونکہ انہاں کوں شوق ہے۔ اللہ پاک انہاں دی حیاتی رکھے، تاکہ انہاں دے ٻال پہلوان بݨن تے اساں وی ݙیکھوں۔ جام صاحب، بہت اچھے، کمال مہربانی۔ شاباش، کیونکہ حیدر علی پہلوان، رستم جام پور، اتھے ہی کھڑا کرنے سے۔ کمال مہربانی، کمال، شاباش۔ ویا، ویا، میرا ٻچہ توں بھڄ۔ فرحان، توں ڈھا۔ ہݨ میں وعدہ کیتی کھڑا، مونڈھے چاوݨ دا، ہݨ او میں کینسل کر ݙیواں۔ شاباش میرے ٻچے، شاباش، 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 شاباش میرا ٻچہ، شاباش، شاباش ویا، شاباش ویا توں بھڄ، شاباش فرحان، توں ڈھا میرا ٻچہ۔ کیونکہ جے کشتی اتنی دیر پئے ونڄے نا، پچھے ذرا سپیکر تے مائیک تے کھڑا جو تھک۔ جام صاحب میرے کہنا، کیونکہ جام صاحب اے تاں سارا کم، میں تاں جٹ دا بندہ، میں تاں لڳیا رہ وینداں میرے مثال وچ۔ ڳالھ ہے سدھی۔ شاباش! ہک منٹ سہی، ہک منٹ، شاباش! چا وے شیرا، چا، اتھاں اتاں چاویں۔ او مارکا ڈھا کے راہ ہک پاسے۔ اگر وی نہ لیوݨ چنڳا پیا لڳدا ہے، ہک تاڑی دا سݨو۔ آہو، آہو، واہ وی ہلا، واہ وی ہلا، واہ فرحان واہ، تیݙے وٹھݨ، واہ وی آ، تیݙے بھڄݨ۔ لیکن بھڄسیں تاں عوام میکوں ایویں لڳدا کہ تاڑیاں دی گونج کر ݙیسیں۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش۔ اساں تاں اے پورے میدان دی جیڑھی چس ہے، اے پورے میدان دا جیڑھا مزہ ہے، اے پورے میدان دے وچ جیڑھی محنت تے کوشش ہے، اساں ہوں سارے کوں رلا ملا کر تے اساں شکریہ ادا کریسوں۔ جناب نواب راشد اسحاق صاحب، کمال مہربانی۔ سلام ہے تساں کوں۔ اللہ پاک تساں کوں خوش رکھے۔ اللہ کرے وݙی حیاتی ہووے تیݙی۔ تیرے بزرگیں دا سایہ تیرے سر تے سلامت ہووے، اللہ کرے۔ کیونکہ اتھاں جتنی عوام خوش تھیندی پئی ہے، اے تیری بدولت ہے سئیں۔ کمال مہربانی۔ او مارکا، او یار سارے علاقے دا ماݨ ہے۔ نواب راشد صاحب، ہک تاڑی دا سݨو دا نظر آ ڳئی۔ ماݨ ہے یار ساݙا۔ کیا ہی بات ہے۔ نواب صاحب، عوام دی وی محبت ہے سئیں تساݙے نال۔ کمال، کمال۔ شاباش، فرحان ڈھا میرا ٻچہ۔ ویا، توں بھڄ۔ فرحان، توں ڈھا۔ اگر اے کشتی 2 منٹ توں پہلے پہلے ڈھا ڈھلا نہ ݙتی تاں میرا چاوݨ والا دا پروگرام کینسل ہے۔ میں الا الا تے تھک پیا، میں ڳالھ ویسی تھی۔ میں کہنے چاوݨ جوڳا ساہ نہ بچا۔ شاباش، جلدی ڈھاؤ تے ٹائم بچاؤ۔ تے ولا چاساں تساں کوں میں۔ اڄ کپڑے دی خیر ہے بھائی۔ شاباش۔ مارکا، او مارکا، او مارکا، ہک تاڑی دا سݨو۔ میکوں لڳدا نہیں ہو بھائی تے۔ میکوں لڳدا فرحان ڈھائے دے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ وی واہ۔ ابا، نواب صاحب ݙیکھدے ٻیٹھے نے کشتی ڈھا ڈھلا کے جلے تھیسے، تاکہ میں اے ݙیکھاں کہ عوام دے تاثرات کیا ہن۔ عوام دے تاثرات اے ہن کہ توں ڈھا، کیونکہ توں علاقے دا پہلوان ہے۔ او ہے ساݙا مہمان پہلوان راشد ویہا، ساݙے دلیں دا چین۔ کیا ہی بات ہے ویہا تیݙی۔ ویہا توں بھڄے، کمال نال تاڑیں دی گونج لڳ ویسے۔ میکوں پوری امید ہے۔ مارکا ہک تاڑی تاں مارو، ویہا بھڄے۔ بھڄے ویہا تاں مار۔ ہاں۔ جی ویہا میں تاڑی مروائی ہے۔ او یار، ڈھا ڈھوا نصیبیں دی ہوندی۔ ڈھا ڈھوا ہوندی ہے نصیبیں دی۔ میرا ٻچہ، اوئے نکے، ابو، اتھے ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو میرے ٻچے۔ توں مہمان ٻیٹھے، پریشان نہ تھی۔ آؤ، آؤ۔ شاباش، شاباش، ہک نعرہ میں مرویندا پیا سئیں۔ سوہݨے ݙکھاوے تساں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ بہت اچھے بھیا، بہت اچھے فرحان۔ شاباش، شاباش فرحان، شاباش، شاباش، شاباش بھیا، شاباش فرحان۔ دونوں کو بہت اچھے۔ شاباش، نعمان پہلوان، کوئی میدان چ آ۔ نعمان پہلوان۔ شاباش یار، ہک کشتی اگر مغرب کریندی ہے تاں ولا پچھے ڳالھ ہوندی ہے۔ شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ تیری خیر۔ چلو، چلو۔ یار۔ وچ کوئی نہ۔ جیویں وی ہا جیویں، جیویں وی ہا جیویں، جیویں وی ہا جیویں۔ اوئے وی ہا ٹھر ٹھر۔ اوئے فرحان ٹھر ٹھر وئی۔ اوئے ݙوئیں پہلوان اڄ قسم نال چس وئی۔ کیا ہی بات۔ مارکا، اوئے مارکا، میکوں لڳدے اے تساں جتنا کشتی نہیں ݙٹھی کرو فرحان دیاں، اتنی دیر ہی پہلوان کوں تلے نہیں ٻلہایا۔ چنڳے چنڳے پہلوان ٹھیل اچ ڳئے نہیں تھے۔ اساں انہیں ݙوہیں پہلوانیں کوں ریکویسٹ کریسوں، کشتی ڈھا ڈھوا کرو۔ ادا ہوندی وی ڳالھ سݨو، کشا آکھدا پئے او۔ او کشا آکھدا پئے، ہوندی ڳالھ سݨو۔ او کیا پیا آکھدے؟